Alô, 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 alô. Hello, hello, hello. Alô, alô, alô. Selam, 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 selam. Selam. سلامات كبرات حات كمي تخونو ليانا كمي تم هابتم مات حدق انتايز مات اش دي كي تمسجن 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 فطاري كل عالم تمسجن سيمجاب انتايز سينجل دي ولا انتايزي أمو محمد مقصد بحاني ما نكنو لنا زي حبن أمريكان ديفنس why American defense is here and then why American defense why here okay كبرات فات كمي تخونو كلتشين إسران شدشن باقوازات صراف إيروباويان إنادلنا غريغوريان كالندر إلت سلست دروبة حلو بزي فرنسا فرق اللي تحاليف له فرق ساعات قال لهم إلت كلتهم زلهم قال لهم كأنا بعلت 4 تقسكم من درا قريب كنت لهم بزي تشاينا قلت لهم كاب هندي قلت كتاتلو لهم أنا حاوكم زولة تاية زي قدسو نخلو تقرعرع زبلو نخلو فرعرع زبلو مالتي كينج اوف جانجل ويلكم جانجستر بعال تحتاي مريت تلعلاي مريت كي ما تحت مالت كادي تحتاي مريت تاي معتي دي سالم منصور distinction the كتمية demoting زعد شيها Martin's Islamic practice the energetic and able governor of Eritrea, Ferdinando Martini, governed from 1897 to 1907, elaborated the strategy Copting the Khatmiya. In 1898, he exerted considerable pressure on Sayyid Hashim, attempting to convince him to transfer his seat from Massawa to Karan, where his authority over Eritrea's Muslim lowlanders would, it was hoped, deflect Kassala's influence from beyond the colony's borders. The return of Khatimi leaders to Kassala following the fall of the Mahdist state in the same year created a problem with tribes, notably groups of the Ben Amir who sought to follow them into the Sudan. Nevertheless, Martin's pressure on Sayyid Hashmi bore no fruit. In one entry in his copious diary, Martin's strategy is clearly revealed. If this Mirgani from Massawa came to Karan, it would be of great service to us, but he refuses. The British in Kassala have there his nephew Sid Ali, who is greatly venerated. It is important to help in any way in the construction of a mosque in Karan. I will give another 1,000 thalers and more if needed. Another more modest one should be built in Dega or in Akordat. كبرات حوات سلام نابلناينا سلام اسكي صبو سمعنتلو دمصي كميالو نايلومي ارستي liberating Eritrean mindset from colonialism دبللي كابزناي اتحسس ناي مغزاتي ابرسنا كساب حجي يصاوتلنا لو كبرات حوات اسكي نسمعنتلينا حدا غبرو لاي صبو سمعنتلو thank you Sana Mahdi thank you thank you 22 44 55 كبرات حوات اسكي منالو بزيا ناس مرا كاتدرال زي كورع من الاسكي ارتاوي اسمرا كاتدرال اسمرا نابلز درف كندي سبالسك كبرات حوات
اسكي ازمارينو نابل زنافو اسمارا اسكي كنديلو كبرات حوات مجزاتي حسومي مجزاتي كمي جيركا حتجزأ كلها خاني تقند شجرنا ناي اتحساسبا جزءات مخناي ناي لومي ارستي دك مسوليني اللهم دخبرات حوات دك مسوليني علنا دو دك مسوليني لنا دو مسوليني أسمر كيف إمبيرو أسمر إمبيرو أسمر إمبيرو أسمر شكور غازاباندا زعبهم تيرافولو باراديزو اللهم دو أبكرن كمان على غازاباندا كو دك هران اللهم دو غازاباندا غازاباندا اللهم دو كبرات حوات anyway نحنا كاب ناي مجزاتو تحساسبا بتحدي كالون كاب قداينت ناي مجزاتي جينا نصاي وصانا نز حزبي كاب مجزاتو تحساسبا خنوصو نغبر السي قليل زيكون عنقفات كم زغاطمنا نفلط إنا سرعت قدف ابسمرا زلو نتي مجزاتاوي اتحساسبا نتي مجزاتاوي ناتنا اب امرنا تعرض زلو خمزلو زتقملو زلو قدياتنا نحن خبراتوات هقدف كغيرو ايدلين كام مجزاتي حارا خوصانا ايدلين اكواد ابنصارو ناي مسوليناوي سرعات فاششتنتي اب ايرترا تاتاتلو زي بالكا طرحكا خلخا تمكحتي طرح كبدخا خلخا كبدخا حمل ملايو زبان كان تايد بالالو غوانا يرايو ديبال ها كبدخا بطمي كا خلو تملكا تمكحتي ارنت ازحجي نا ايطالياوان زمهرنا ايجو كونتنت مالتي فاششتاو تاساسباي ازيد ماني ابسمرا كودج إلو كبرات حوات ابسمرا ازي قدايزي كوفي للو بزعبا كاتدرال اسمرا تزاريبه بزعبا اسمرا تمسجدون عندنا حجي اقداسي اسكي ايماجين كبرات حوات من الله كاب سدت ولا خبي ارترا بحافشا اسمرا قيدو ابتو غدنا حرنت زور كبل زي بهج كاتدرال كري زي بهج من الله سكبرات حوات اسكي من الله كاتدرالس بفلاي جي ذكرني معلتنا صنت كمون معلت سوات اسمرا كاتدرال وقيبا ترئ معلت سماعتات كون كله 10 سنه بزحات ابت اف دغنا كاتدرال شمعه بريهم كوفيلوم يبعلو نري زي حدا نغير اسكي حدا حونا اتيلو اسكن سمعينا من البات قلت فيلو لوكو جن حنسكي كسمعينا هاي هلو حسن هلو اوكي انت دا ديب كافتني قليب صوت انا نبعلي كاب تسد تلاكم الى برك اقبلكو ساينبرن حسبت لكم صبو ديبك ديبو تخوليهم حسب زلو سب كدي بخليش السلام كبرحو نابليون زياب حزب بلي تمرز زلقه معلتها تتصبص بيكا لغفرانسا ما كساتك قرطك كسادك تقرصني وا بشمبلين وا نايب كاب نبلين وكيل كاسخا بمولهم نبلين وكيل كاب حدا قرطك كس ليك هذا بقول ما بحقي نبلين وكيلوس كسادك قرصني نابليون
ኣታዚኦም ካብዚኦም ጅሃድ እኮ ኸፉ እዮም እዚኦም ካብዚኦም ጅሃዳ እዚኦም ብሌን ዝበሃል ካብዚኦም ጅሃድ ኸፉ ሕጅስ እዝስ እንታይ ኣትይዎ ይበል ደይ ንዓይ ኣሲር ቀቲልካስ ዘይ ክትእሰር ኢኻ ስድራኻ ከጉዮም ስድራይ ክብል እዮም ክልቲኣቶም መን ወክል ናይብካ ናይ ብሌን ናፖሊዮን እንታይ ትፀገብ ተርቀት ኢኻ ካብ ቀቢላ ተርቀት ኢኻ ካብዚኦም ተርቀት ኢኻ እስከ እድገር ፅሓፍ ናፖሊዮን ሕጅስ መን ወክልና ሂቦይ ናይ ብሌን ብል እንታይ ኣቲካ በል ንዓይ ቀቲልካ ስታይኻ ክትረብሕ እስኪ እንታይ ሓሪቐካ ቀቢላ ብሌን ዲኻ ቁንጣሮ ካብዚኦም ቁንጣሮ ዲኻ እንታይ በዓች ሓሳብና ኤንወይ ከምዚ ክብራት እንታይ መሲልኩም እዚኦም ከምዚኦም ናይ ሓንጎል ጉዙእ እተኮይንካ በቃ ትሚልካ ኣብዘይ ድምልከተካ ጉዳይ ተኣቶ ኤንወይ ኣብቲ ናይ ኣተሓሳስባ ንሱ እውን እዩ ናይ ተሓሳስባ መግዛእቲ ክብራት ናይ ባርነት ኣተሓሳስባ እዩ ናይ ባርነት ኣተሓሳስባ ናይ መግዛእቲ ኣተሓሳስባ ኩሉ ግዜ እንታይ መስልኩም ነፃ ዘይኮነ ሓሰብ ብኣእምርኡ ብኩለንትኑ ነፃ ዘይኮነ ሰብ ኩሉ ግዜ እንታይ እዩ ባርያ እዩ ባርያ ከዓ ዝገብሮ ይፈልጥኒ ባርያ ዝገብሮ ይፈልጥኒ ኣጋጣሚ ኣርእስተይ ናይ ሓርነት እያ ናይ ስነ ኣእምራዊ ሓርነት እዩ እዛ ሓውና ናፖሊዮን በዚ ነድዛረቦ ሓሪቆ ኸውን በዚ ነድዛረቦ ሓሪቆ ኸውን ብሌና እዩ ኣይትሕራቕ ኣይንብሎን ኢና እምኒ ሽንድዋ ይጋፅ እንተ ደኣ ዝኾነ ኤንወይ ኣብቲ ርእስና ክንምለስ እዚ ትፈልጡ ዶ ክብራት ኣሕዋት እዚ ሙሶሊኒ ነዚ ናይ ሙስሊም ሕብረተሰብ ክሳይ ከፍቱ መታን ንሊብያ ዝነበሩ ኣብ ሶማል ዝነበሩ ኣብ ኤርትራ ዝነበሩ ሙስሊም ከፍቱ ኣነ ሻምፒዮን ናይ ሙስሊም እየ ሙስሊም ብጣዕሚ እየ ዝፈቱ ኢሉ ብጣዕሚ ፈታዊ ሙስሊም ኮይኑ ቀሪቡ ከም ዝነበሩ ትፈልጡ ዶ ክብራት ኣሕዋት ኣብ ሊብያ ብጣዕሚ በቃ ናይ ሙስሊም ብጣዕሚ ተሓላኣ ኮይኑ ንኩሎም እዚኦም ወከልቲ ቀቢላታት ዝነበሩ ኣብ ሮማ ዓዲሞም ነይሩ በቃ ቅድሚኡ እውን ናፖሊዮን ዝበሃል ሓደ ሕጂ ናፖሊዮን ልክዕ ከምኡ ገይሩ ነይሩ ፈረንሳዊ ኣብ ግብፂ ከይዱ እስልምና ፈታዊ ምስልምና ኮይኑ ዋላ ምስልምና እውን ተቐቢሉ ሸሃዳ ተቐቢሉ እውን ዝብልዎ ኣለዉ ሕጂ ሙሶሊኒ እውን ከምኡ ገይሩ ነቲ ህዝቢ ክትገዝኦ እንተኮይንካ እንታይ ክትገብር ኣለካ ነቲ ንዕኡ ኣእምርኡ ክቋፀር ዝኽእል ነገራት ክትገብር ኣለካ ሕጂ ብዛዕባ ካቴድራል ኣስመራ ተዛሪበ ብዙሕ ክንዛረብ እውን ንኽእል ኢና ሕጂ ብፍሉይ ነዚአን ክልተ እተን ዓበይቲ ናይ ሃይማኖት ማለት እቶም ካቶሊክ ከም መወከስብ ኤርትራ ካቴድራል ኣስመራ ትበሃል ፍልጥቲ በቲ እውን ናይ መስጊድ ዓቢ መስጊድ ተባሂሉ ዝፍለጥ ራሽዱን ካሊፌት መስጊድ ናይቶም ሙስሊም ኣሎ ኣነ ይፈልጦ ይነበርኩን ማለት እቲ መስጊድ ፈልጦ እቲ ቤተክርስትያን ካቴድራል ፈልጦ ኢታልያውያን ከም ዝሃነፅዎ ማዕረ ክንድኡ ዝኸይድ ግን እቲ ርህሩህ ሕያዋይ ሙሶሊኒ ዝብል ኣብ ካቴድራል ተፃሒፉ ተሃልዩስ ብኸመይ መገዲ ደኣነ ርህሩህ ኮይኑ እንታይ ስለ ዝገበረ እዩ ኣብ ኢታሊ እንተሪእናዮ ሙሶሊኒ ጨካን ግፍዐኛ ኢታሊ ብሰንኩ ኣብ ድኽነት ዝወደቐት ብዙሓት ህዝቢ ጣልያን ናብ ስደት ዝኸዱ ኣብ ኣሜሪካ ኣሎ ብብዝሒ ኢታልያውያን ኣብ ግዜ እዚ ኣብ ግዜ ፋሽስታዊ መግዛእቲ ናይ ጣልያን ኣብ ናይ ሙሶሊኒ ተሰደዱ ህዝቢ ጣልያን ኣብ ዘይብሉ ትምክሕቲ ኣነ ክብል ዝገበሮ ኣብ ፈቐዱ ኩናት ሊብያ ኣብ ናይ ኢትዮጵያን ምውራር ኣብ ናይ ሶማል ኩናት ክንደይ ኢታልያውያን ዝጠፍኡሉ እዩ ኣብ ካልኣይ ኩናት ዓለም እውን ሙሶሊኒ ምስ ሂትለር ብምውጋን እውን ምስ ናይ ጃፓን እንታይ ዓይነት ኣብ ልዕሊ ኢታሊ እንታይ ዓይነት ዕንወት ከም ዘጋጠም ዘውረደን ፈልጦ እዩ
إيطالي دحر موسوليني دحر كالاي كونات عالم كساب حجي تنسائي يبلان كبال كال تقوط أباناتهم ولا كوت صبو دخونه دحر بايتان تهلو بفلاي ناي مانفاكتشرين كاباسيتي ناتهم اندستري ناتهم تناتهم نبرت أزيو مروصي أب عالم حجون بفلاي أب ناي ميكانيكال زخونه نبرت أب كوت أبا مسمص أكاجين كل جزء إيطالي اتفاششتاوي نجار سلدمت إيطالياويون حبيرهم كم حنت هاجر كوينهم بحبار كسرحوس لزي كله بمافيا تجزاء هاجر ينفطيرهم من البعد حجي زي حجي متشاد الله جورج ميلاني دحندو تمثل كن رأينا جين عبس مرة كاتدرال تروح حياواي موسوليني إلى بأخبروت كذكره خلا أبتناتا مندا توقيرو بأمن برد زلو نموسوليني زمسجنت دهليس سلا زيا كاتدرال زيا أبنت نايمنتا يا خبرات واد مجزاتي الله بس سلا زخنا نحنا ضماني تناي فاتيكان نبلو مالتي خبرات واد بزحات إليت أبزيا بتحرسان زيا كاتدرال كيدوم يمهاريم ناي فلسفنا ناي ناي تيولوجي فيلوسوفي اند تيولوجي شوعت عمت الله تمرتي ناي شوعت عمت تمرتي حدا خابو كوليج ناي فلسفنا زلو ابزي ابي تمرت زي اي حسابو خبرات وات تيولوجي تمارت وينكا فلسفنا تمارت وينكا اب كاتدرال وشت تاع كاتدرال زركب بيت تمرتي حتمار موقال هصانات كمان لو انت زي تغاغي imagine now أمولي إرترا زركباو نابنت دك خرنت لكم زي سانت أنطونيو تبال بترسان على أمن دفرا كابتشينو تبال محبر الله سان جورجو الله أب سجنيتي أب كران أب باصة أب عصب دول عبي بترسان نايزو محبر كابتشيني أب أردت تسني أب كل زركب مالتي قالي ناي كامبون قال له إزينا إيطالياوي كبرتات زعوفة إيطالياوي كبرتات كنبل كلام أجين مجزأتاوي يجو التزجدة ده كبرات وات التزجدة ده كأني أبناء مسجد بتعب مسجد بس مرة زلوا كأني ديفولت أزنبركو أتى مسجد إيطالياويان كم تصرفوا يفلت إيطالياوي إنجينير ديزاين كم زجبرة فلت التمفتي تبعيلو زمت الشيخ إبراهيم مختار ون بإيطالياوان مجدي مزيو ناي مفت معاركم توابا يفلت عشان ساعة 240 أبتي مسجدين أيتي مسلم حبر السبقين أبتي كوميونيتي سبيشالي كم زي مولد النبي قالوا خبعلو خلو ناي عيد قالوا خون كله بحفش أبتي كباب مسجد زقبار بعل سبب زباز حلو عربي قالوا سجدت كل جزء يكونن أب قالوا صوماتي قالوا حسبوا أبتنات كاك أزري التينات كاك جردين دلو ناي فاششتي أرما كوفيلو كساب حجي كله خلص انتهي مسلوكم قراتها إيطالياويان قديفون مودون إيرتراي دبلي حتويج بحقي أي قديفون بزح نقرات سلزلو رأي نمك حلو نقرات أهلي بنا إيطاليا حقينا اسكي زي فيديو نسمع عمو دحريو كسان قبر تاب نقبر خبرات وعد تاب سكان نقبر اقر مقدنا تاب نقبر خبرات وعد كلتياتن كسمعكم يتم فيديو دحريو متان كبللنا مسجد جامع معز تصريحات خون شعيد شعته 237 يا تصريحات هو هذا عمس قدنا مسرحنا مرة مسارة مالتي هو حجي إذا كوبولا زيها شعته 250 صفحة زلوايا تخبرت نريد لنا ببيترو كوبولا دي بيترو هو أنت سريعة إذن عنو 3 4 6 8 زياتن كاب دقم حري
عنود عرين كابدك محرت تقريبا بمصاين أبدأ كم هرت كلامنا عرّن يا رومالتيو هو كلامنا كابدك برد تشرحين بمصاين لذي شيء أول شيء ما 40 كلتن عنود بمرمو كاب فورت ديمار مع الاتجاه بمصاين أول شيء 40 كلتن عنود وهندئة الشريحة باللي بقيت يوم شريحة ما زين بحال على ستايل أنت تسريحا ماركته مسجد جامع زين حالي خليت ثلاثة ما أخذت له ثلاثة فاسين هو أرمانا يترشفت النتي أي نقط ليش عدو أنت سعادة مش هذا هو تسعادة ملك تامون قوم زلوا أرمانا يترشفت النتي عندي ساعة سنزلوا هو سبوا قرن خيرين هو أمسي فونتانا نايمي هو فونتانا تعجب بمنتهى عينة تسرعات بكونكيليا زعقل عم زعقل ناي بحري وخميات تسرعات مسجد مسماركاته في تفتيت أمانته ولا تي عينت أتهان تقول حدا خوي يسمعك فلتنا بالعلى زلوا كبيبتي أمناي ترك ستايل يا تخيل إذا ميركاتو هو أمناي ترك ستايل يا تخيل أندر جراوند اللوا سجى معكبي مهنياتو كل زدرين ودست يا تحج نرا اللي أبتدي تعقو بتراخلو ناي ترك ستايل قرنا إنا هنتنام جملة ስለዚህ ዝራኸብ ምስ መስጊድ የብለንን ኦኬ እምባር ክብራታት ኩላ ስሚዕኩም ታ ቪዲዮ ከም ዘላታ ማለት እዩ ማለት ቁራጽ ኦፍ ኮርስ እና የሚሉ ዩቲዩብ ያ ኢማጂን ናው حسابو እቲ መስጊድ መሰረቱ ኢታሊያውያን ይሰርሕሞ ዝብልኩም ብሙሉ ብፋይናንስ ና ኢታሊ ተመዊሉ እንታይ ስለ ዝኾነ የማ ኢታሊያውያን መዊሎም መጀመርያ እንታይ ትዕላሞም ባቅ ሓለት ናይቲኦም ሙስሊም ሕብረተሰብ ዲዮም ወይስ ካል ዕላማ ስለ ዝነበሮም ከም ዝፍለጥ ኣብ 1935 ዝፍለጥ ትራንታቺንኮ ካቡ ክሳብ 36 37 38 39 ኣብዚ 4 ዓመት ኣብ ኤርትራ ኢታሊያውያን ፉሊ ኢንቨስትመንት ዝገበሩሉ ዓመት እዩ መብዛሕቱ ትካላት መብዛሕቱ ኢንዳስትሪ እቲ ዘመናዊት ኣስመራውን ከም ትካል ዓቢ ለውጥ ዝገበረትሉ ግዜ ካብ ትራንታቺንኮ ጀሚራ እንድሓሪ ኣብቲ ግዜቲ ኢታሊያውያን ነስመራ ንኤርትራ ብሓፈሻ መንጠር ባይታ ይጥቀሙላ ስለነበሩ ንኢትዮጵያ ንምጥቃዕ ኩናት ዳለው ስለዝነበሩ ንኢትዮጵያ መበገሲ ባይታ ኤርትራ ከም ቀንዲ ናይ ሎጂስቲክ ማእከል ነተሰፊሕ መግዛእትና ኢትዮጵያ ዝብህጎ ዝነበሩ ኢትዮጵያ ዓባይ ንምግዛእ ቀርኒ ኣፍሪቃ ብሓፈሻ ንሶማል ሓዊስካ ማለት እዩ ኣብ ኤርትራ ኣነ ዘይበሃል ኢንቨስትመንት ካይዶም ብዙሓት ኢታሊያውያን ከዓኒ ናብ ኤርትራ ስደሞ መፅኦም ኢታሊ ኣስመራ ብፍላይ ራዲካል ዝኾነ ለውጢ ያርያ እዚ ኩሉ ሲነማታት ንኣብነት ሲነማ ኢምፐሮ ዝብል ቃል ኢምፔሮ ዝብል ኢምፓየር ማለት እዩ ናይ ኢምፓየር ናይ ኢታሊያን ኢምፓየር ሲነማ حسب ولا تشمون نسيكوي أي كيرنا ينكو كن كيرا خاين خدنا زلون حدش ده هنزنا كم زلوا يدل سينما إمبيرو أوديون سينما روما أستوعب الخبرات هجي التمسجد نمنتاي إلى مام نت مسلم حبر السب كفتو مالتي أبي إرتراز ركب مسلم حبر السب نعوو انت دا افتيخا انت دا تقبلكا نعوو دلو انت غير كايو اب صومال زركب مسلم حبرسبون تمسسالي انفستمنت غبرت نبره نتناي صومالون تحزو مالتي سلازي ايرترا نت مسلم تتنكرو
ኣብ ሶማል ነቲ ሙስሊም ተጠንክሮ እቲ ካልኣይ ተጠንክሮ ከዓኒ እቲ ካቶሊክ እዩ ማለት እዩ እቲ ኦርቶዶክስ በፍጹም ክቐርብ የብሉ ስለምንታይ ኢትዮጵያ ናይ ኦርቶዶክስ ሃገር ስለ ዝኾነት ጸላኢት እያ ስለዚ ኣንጻር ኢትዮጵያ ዝግበር ወፍርታት ኣብ ኤርትራ ዝርከብ ትካላት ነጥበ መቐየሮ ክህሉ ነቲ ኢታሊ ሌጂቲሜት ክህቦ መጣን ምክንያቱ ኣብ ኤርትራ ዝነብር ህዝቢ ኣንጻር ኢታሊ ተላዒሉ ንኢትዮጵያ ክገዛ ኣይክእልን እዩ እንተ ኣብ ኤርትራ ጽቡቕ ዝኾነ ሰረት ፋውንዴሽን መስሪቱ ባክ ኣፕ ዝገብሩ ሕብረተሰብ ተኣርኺቡ እውን ግን ንኢትዮጵያ ክገዝእ ቀሊል ይኾነ ስለ ዝኾነ ድማኒ ሙሶሊኒ ናይ ሙስሊም ሕብረተሰብ ፈታዊ ኮይኑ ቀሪቡ ማለት እዩ ብዙሓት ኤሊት እውን ናይ ሙስሊም ተፈጢሮም ባዕሎም ጀበርቲ ከም ዝብልዎ ኣብ ግዜ ጣልያን እኮ ኩሉ ዕድላት ረኺብና ኢና ነርና ይብሉካ ማለት እዩ ኣይተጠቐምናሉ ዝብልዎ ሕጂ እቲ መስጊድ ዓባይ ማእከል ኣስመራ ዘላ ተሰሪሓ ክስርሕዎ ካልኦት እቲ ናቶም ኣስተውዕሉ እምበኣር ሙስሊም እዩ ናይ ፋሽስትነት ኢታሊ እዩ ኣብቲ መስጊድ ከመይ ገይሮም ኣርማናቶም ይገብሩ ከመይ ገይሮም ኣብቲ ናቶም መስጊድ ኣርማ ዝገድፉ none of your business ትብል ዘለኻ ኤግል ያ ሕሰቦ እቲኦም ኩሉ ግዜ ንሕና ናይ ኤርትራ ይሕሊፍና ይንህብኒና ፈተውቲ ሃገርና ኢና ትብሉ ደቂ ሙሶሊኒ ንዓኹም እኮ ዘብል ከም ዝፍለጥ እዚኦም ሙስሊም ኤርትራውያን ኩሉ ግዜ ሃገራውያን ፈተውቲ ሃገሮም ንሃገሮም ዝቃለሱ ገይሮም እዮም ዝገልፅዋ ንሶም ግን በንጻሪ ጣልያን ይጥቀመሎም ዝነበረ ደሞዝ ዝኸፍሎም ዝነበረ ነቲኦም መራሕቲ ሃይማኖት ብፍላይ ዘቀባጥረሎም ዝነበረ እዩ ኣባል ኣዝሃር ሙሉእ ምወላ እናገበረ የምህሮም ነይሩ ብዙሓት ተማሂሮም ኣብ ግዜ ጣልያን ኣብ ስዑዲ ኣብ ሜካ ከዓኒ ፍሉይ ኣብ ሜካ ፍሉይ ሆቴል ነቲኦም ሓጅ ዝገብሩ ካብ ኤርትራ ፍሉይ ሆቴል ተሰሪሕሎም ኣብ ሜካ ኣሎ ዲ ክሳብ ሕጂ የለን እንድዒ ፈታዊ ጣልያን ፈታዊ ሙስሊም ሕብረተሰብ ክመስል ኣለዎ ዘ ቻምፒዮን ኦፍ ሙስሊምስ ድብል እዩ ሙስሊም ፈታዊ እዚ ሙሶሊኒ ፈታዊ ሙስሊም ኣብቲ ግዜቲ ዋላ ሂትለር እውን ተመሳሳሊ መርገፂ ነይርዎ ሂትለር ነቲ ሙስሊም ሕብረተሰብ ፈታዊ መሲል እዩ ብፍላይ ኣንጻር ኣይሁድ እውን ጽቡቕ ስራሕ ስለ ነበሮ እዚኦም ፍልስጤማውያን አልአሚን አልሐሰን ዝበሃል ናይ ፍልስጤም መራሒ ነበረ እውን ምስ ሂትለር በዓል ሙሶሊኒ ዝሰርሕ ዝነበረ ንፈልጦ ስለዚ ኣብ ኤርትራ ኣብቲ መስጊድ ዓብ ዘሎ ናይ ሙሶሊኒ ኣርማ ኮፍ ኢሉ ኣሎ ክሳብ ሕጂ እቲኦም ሙስሊም ዓበይቲ መሻይኻን ኣቦታት ኣይረኣይዎን ድዮም ኮይኖም ክሳብ ሕጂ ወይስ ታሪክ ስለ ዝኾነ ክሕካኽ ስለ ዘይክእል ብዓብዩ እቲ መስጊድ እውን ሳላ ጣልያን ስለ ተሰርሐት ከመይ ጌርካ ሞና ሓደ ክተብላ ይትኽእልኻ እቲ መስጊድ ብዓብያሲ ኢታልያውያን ሰሪሖማ ሙሶሊኒ ሰሪሕዋ ፈታዊ መሲሉ ሰሪሕዋ ስለዚ እዚ ኩሉ ትካላት ተሰሪሑ በስማራ ማእከል ደሞ ከመይ ገይሮም ኣርማ ናይ ሙሶሊኒ ካልዋ ሙሶሊኒ ባዕሉ ውዕለቶም እዩ ክብራትዋት ባዕሉ ውዕለቶም እዩ በትኻትዮም ናይ ካቶሊክ ኣነ ንሪኦ ዘለና ናይ ክብራትዋት ካቴድራላ በስማር ማእከል ኣስመራ ዘሎ እቲኣ ናይ ካቶሊክ ናይ ግእዝ ደቀባት ብድሕሪ ደላ ኣብ ዕዳጋ ሓሙስ ኣብቲ ናይ ድኻታት ሃኒፃ ደላ ኣብቲ ግዜቲ ድኻታት እዮም ዝነብሩ ነይሮም ዕዳጋ ሓሙስ ካብቲ ማእከል ከተማ ውፅእ ዝበለ ኣብቲ ማይ በላ ዘለዎ ከምዚ ሕጂ ከይመስለና ዕዳጋ ሓሙስ እዚ መዋፈሪ እቶብሳት ዘሎ ኣብኡ ክሳብ ዝቐረባ ግዜ እውን ድሕሪ ናፅነት ክሳብ እውን እቲ ማይ በላ ተሚልዩ ዝፈስስ ኣብቲ ቦታ ትሰብ ክነብር ንጥዕና እውን ኣስጋኢ እዩ ሙሉእ ርስሓት ናይ ኣስመራ ኣብኡ ይዝክዖ
ኣባሻውል ብቐድሚኡ ርስሓት ሙሉእ ኣስመራ ዝሓልፍ ነይሩ ናይ ድኻታት ቦታ እዩ እስላም ኤርያ ይብልዎ ማለት እዩ ስለዚ እቲኦም ናይ ካቶሊክቶም ደቀባት ኪዳነ ምህረት ዝበሃል ካቴድራል ናይ ግእዛውያን ተባሂሎም ኣብ ታሕቲ ምስ ድኻታት ተሰሪሕሎም ነይሮም እቲ እንዳ ማርያም እቲ ቤተክርስትያን ናይ እንዳ ማርያም ጥንታዊት ቤተክርስትያን እያ እቲ ጥንታውነታ እንታይ ገይሩ ኣብ ቅድሚኣ ዓብይ መስጊድ ኣስሪሕላ ኣነ ሕጂ ክሪኦ ከለሆስ መሬት ዲሲኢኑ ኢኻ ትብል ክቡራትዋት መሬት ዲሲኢኑ ኣብኡ ከምኡ ክሰርሕ ከሎስ ከመይ እዩ ትብል ማለት እዩ ኣብዚ ምናልባት ስእልታት ናይ ቀደም ኣስመራ ክሪኦኩም እየ ምክንያቱ ገሊኦም ከምዚ ኣስመራ ሕጂ ተሰርሐት ድመስሎ ማለት እዩ ቤተክርስትያን ማለት እዩ ሶሪ እዚኣ ጥንታዊት ቤተክርስትያን ናይ ኣስመራ እያ ክቡራትዋት ጥንታዊ ቤተክርስትያን እዩ ካብ ቀደም ዝነበረ እዩ እቲ ዲዛይና እውን ኣይተቐየረን ኣብኡ ከሎ ጥራሓ ተሓዲሳ በብግዚኡ ነይሩ ልክዕ ከምዚ ናይ ኣክሱም ቤተክርስትያን እዩ ዝመስል ኣብ በዓል ሰንዓፈ ዘለውን ከምኢቲ ጥንታዊ ናይ ኣክሱም ዲዛይን ክቡራትዋት እዚ ትሪእዎ ዘለኹም ስለዚ እቲ እንታይ ግን ገይሩ ኦፍኮርስ ኣብ ግዜ ጣልያን ተሓዲሳ እታ ቤተክርስትያን ነገር ግን እቲ መሬታ ተወሲዱ ክቡራትዋት ኣብ ቅድሚኣ እቲ መስጊድ ዓብይ ናይ ሙስሊም ዘሎ ቅድሚኣ ግትር ኣቢሎሞ እቲ ኣስመራ ንድሕሪት ኣብ ኸላ ተዓቢጣ ማለት እዩ the most important landmark ኣብቲ መግዛእቲ ጣልያን እምበር እቲ ካቴድራል ናይ ላቲን ኤውሮጳውያን ዝነበረት ኣብ ማእከል ኣስመራ ዘላ ከምሽታቶ ጎደና ሓርነት ተባሂሉ ዘሎ ሕጅን እቲ ናይ ሙስሊም እውን ንባዕላ ቀንዲ ቦታ እያ ሕጂ ክቡራትዋት እቲ ቀንዲ ኣርእስተይ ንሕና ካብ ናይ መግዛእትያዊ ኣተሓሳስባ ክሳብ ክንደይ ነፃ ወፂና ኣለና እንተ ደኣኒ ሓድ ጣልያን ዝሰርሖ ህንፃታት ንግልገለሉ ሃሊና ጣልያን እውን ኣርማታት ናቱ ኣብኡ ገዲፍዎ እንተሃልዩ እቲ ሩህሩህ ሕያዋይ ሙሶሊኒ ዝብል ብኸመይና ንሕና ሓራ ኮይና ንብል ክቡራትዋት ሃራይ ኤርትራ ሃገርና ካብቲ ነፃ ካብ ብሓይሊ ጎበጣ ኣውፂና 1991 1993 እውን ካብ ሓንቲ ልዕላዊት ሃገር ተፈሊጣ ድሕሪ ግን እንታይ ዓይነት ስነኣምራዊ ምንቅቃሕ ጌርና ወላ ሓንቲ that's why ሕጂ ኣብዚ ቃልሲ እንክሊል ንብል ፀንሕና ሕጂውን እንክሊል ንብል ዘለና ሳል ኣግኣዝያን ግን ናይ ሓርነት ቃልሲና እናተበራበረ ይመፅእ ኣሎ መሰረታዊ ናይ ኣእምሮ ሽግር ስለ ፀንሕና እዩ ናይ ኣተሓሳስባ ሽግር ፀኒሕና እዩ ክቡራትዋት ኣግኣዝያን ምስ መፀ እዚኣ ኩላ ደንበ ተቃውሞ ፋሕፋሕ ከም ዝበለ ትፈልጡ ዶ ክቡራትዋት 2016 ኣግኣዝያን መፅኡ ብምሉእ ደንበ ተቃውሞ ፈሪሱ ባዕለውን ዝብልዎ እዩ ኣፍሪስኩምና ሓደሽተሽ ኣግኣዝያን መፅኡ ብትንትን ኣቢልና ይብሉ ከምኡ ክብሉ ሰሚዕኩም ዘለኹም ኣግኣዝያን ክብሉ ውዕሉ ትሰምዕዎም ዘለኹም ስለምንታይ ክቡራትዋት ርእሶም ስለ ዝፈረሰ ጥራሕ እዩ ርእሶም ፈሪሱ እቲ ንሶም ቀደም ናይ መግዛእቲ እሺሎም ተቐቢሎም ነበሩ ኣዝማሪኖታት ደቂ ሙሶሊኒ ደቂ ጎደና ኮምፕሽታቶ ኣብ ማርካቶ ኮይዶም እንታይ ዝበሃል ሞርተዴላ ካብ ታሕቲ እንታይ ዝበሃል ካልእ ዝለመዱ ካፑቺኖ ዝለመዱ ካፑቺኖ ጣልያን ቪኖ ዝለመዱ
ፋርማጆ ዝለመዱ እዚኦም ሰባት እዚኦም ናይ መግዛእቲ ተሓሳስባይ እትሩህ ያዋይ ሙሶሊኒ ካብዚ ዝኸፍእ እንታይ ኣሎ ክብራትዋት ኣጋዝያን ምስ መጻል 2016 ድሕዝዎን ዝጭብጥዎን ምክንያቱ ኣባርነት ከም ዝነበሩ ዘዘኻኽሮም መጽዩ ኣይንደልን ከምዚ ቡዳ ዘለፋልፋሎ ምሽ መርጌታታት ኣሎ ዶ ክብራትዋት ኣነ ከብዙ ሓይ ንሱ ኣይድግፎን ቶታሊ ግን ናይ ሰና ኣምራው ክሳዮ ሳይካትሪ ነገር ግን ናይ ቡዳ ዝበሃላሉ ክብራትዋት ኣብ ክሳይ ልምዲ ቡዳ እንታይ ዝገብረካ ኣብ ርእስኻ ዝጸንሐ ነገራት ኣምጽዩ ፈይፈ ብለልካ ውፃ ገለብል ማለት እዩ ኣጋዛን ምስ መጻኻ ልክዕ መርጌታ እዮም ኮይኖም ከምዚ ንቡዳ ውፃእ ዝብልዎ ኸም እዮም ውፃእ ኣንተ ባዕዳዊ ተሓሳስባ ኣብ ርእስኻ መልኢካ ዘለኻ ውፃእ ምስ በልዎ እዚኣ ኩላ ደንበታ ኣሞ ፋሕ ኢልዋ ኩላ ሕጂ ንለ ኣጋዝያን ክትብል እትውዕል ኩላ ኣውራጃኣ ዘላ ቀቢልኣ ዘላ ናይ ሃይማኖት ኤሊት በላ ኩላ ኣስመራ ዩኒቨርሲቲ ዝተማሃረት በላ ኩላ ክብራትዋት ኩላ ብፍላይ እዚኦም ኣስመራ ዩኒቨርሲቲ ዝተማሃሩ ማለት ከምዚ ኸማይ ኣነ ሳላ ኣጋዝያን ውፃእ ተባሂሉ መድሃኒት ካብ ዝረኸብኩ ያ ክብራትዋት ሕማም ነይርኒ ቡዳ ተታሒዘ ነይረ ናይ መግዛእቲ ቡዳነት እምቢሕ ተብል ነይርኒ ቡዳነት ናይ መግዛእቲ ኣብቲ ኣስመራ ዩኒቨርሲቲ ኣብኣ ከለኹ ተለኺፈ ናይ መግዛእትነት ተቐቢለዮ እሺ ኢለ ማለት እዩ ድሓንቶ ግን ኣሕዋት ኣጋዝያን ናብ 2017 ባዕለይ ከዓ ለኺፈዮም ነቲኦም መርጌታታት ሊቃውንቲ ሽዑ ንሶም ፀፊዖም ነዚ ቀቢላ ኢሎም ድሕነት ረኺበ ኣስመራ ዩኒቨርሲቲ ሓንቲ ግዜ ተስፎ መሓሪ ንዓይ ዘሕርቕ መስልዎ እምበር ሓቂ እዩ ከምዚ ኸማኻ ተምህር ነይራ እንተኮይናሲ እንቋዕ ተዓፅቆት ዝበሎ እዩ ልክዕ ኣሎ ከማይ ብዙሓት እዮም ፈርዮም ኣብቲ ኣስመራ ዩኒቨርሲቲ እዚኦም ኩሎም ኣብ ደገ ኸይዶም ብዛዕባ ህዝቦም ዘይሓስቡ ሰባድላ ተጸጊዖም ዝርዩ ኤርትራውነት ብሉኻ ዋን ኔሽን ብሉኻ ኤርትራን ኤርትራውያን ብሉኻ ኣስመራ ይናፍቑ ወላ ሓንቲ ዓደቦም ዘይናፍቑ እቲ ክቡር ህዝቦም ክብረቶም መንነቶም ታሪኾም ዘይናፍቑ ናይ መግዛእቲ ዝናፍቑ ግን እቲ ስታቱስኮ ንዑ ከም ዘለዎ ኤርትራን ኤርትራውነት ዋን ኔሽን ብሉኻ ኤርትራ ዳ ኦፍ ኮርስ ንኤርትራውያን እንታይ ዳ ሓደ ኣቢ ሃይለ ዝበሃል ኣብ ዘሎ ሕጂ ኣብዚ ደቀ መሓረ ብዙሓት ኢታልያውያን እዮም ነይሮም ፋብሪካታት ነይሩ እዩ እቲ ደቀ መሓረ ኣብዚ ደቀ መሓረ ኣለዉ ሕጂ ብዙሓት ካብቲ ኣዝማሪኖታት ዘይፍለዩ ልክዕ ከምዚ ኮምፕሽታቶ ዝዓበዮም ኣስተውዒልኩምሎም ኣለኹም ዞም ደቀ መሓረ ከባቢ መብዛሕትኡ ደቀ መሓረ ንሕና ኮ ኤርትራ ሓንቲ ኤርትራ ኢና ንኣምን ገለብሉኻ ኣይ ደቂ ኣኮሎግዛይ ኣይ ደቂ ኣስመራ ኣብ መንጎ ዝጠፉ ደቂ መሓር ኣለዉ ኣይ ደቂ ኣኮሎግዛይ ከይኾኑ ደቂ ኣኮሎግዛይ ኣይኮኑን ደቂ ኣስመራ ኮኑ ከዓ ደቂ ኣስመራ ኣይኮኑን ኣብ መንጎ ግን ደቂ ሰባር ጉማ ንብሎም ሰባር ዝኾኑ ርእሲ ሒዞም ዝንቀሳቐሱ ደቂ መሓር ኣለዉ መብዛሕትኡ ግዜ ኣብ ሰብኣዊ መሰላት ዶ ሃገራውነት ዶ ገለ ዝብል ተሓሳስባ ሒዞም ዝኸዱ ምንም ዘይርድኦም ግን ተጓዳእቲ ከዓ ኣይኮኑን ደቂ መሓረ ከይፍ እዮም ትብሉ ነቲ ኣውራጃውነት ፍንፍንዎ እዮም ኣውራጃውነት ኣኮሎግዛይ ፍንፍንዎ እዮም ኣስመራ ክኾኑ ከዓ እንትደለዩ ከዓኒ ኣይኮኑን እዮም ሕጂ ንሕና ኤርትራውያን ኢና ብኤርትራውነት ኢሎም ሰብኣዊ መሰለት ትብሉኻ ማለት እዩ ሊበራሊዝም ገለ ብሉኻ ማለት እዩ
تمرس دق محري أفلتو حجون منقو هم دلهم بعلى أبي هيلي أي جبيه أي جلو خينكم دلهم حجي تنق تطبي ناي أتحساسبها إيو أجازيان نزيلو نتوم دق فاتيكان هم يلو بفاتيكانو تحساسبها زلهم قال شجر تقاطي ماتهم فاتيكان تريو مالو كبراتات ريهم دلهم كبراتات دق فاتيكان كنبل كلام ثايو فاتيكان زنافو أوكي أبازلو بوب انتاي بليلو قال شجر تقاني ماتهم أبي إرتراون زب نابلو فاتيكان زخدو كنقروم كلنا بزح أي قروم اليوم سلم تايو نابنت أبونا فرح مريم زبالو نايكات سبخة سجنيتي تأثيرهم نيروم أبزي ما أسأل تشين إسران سلسلة قلي زب نابلو فاتيكان هم كيدوم سلام وصل في جيروم ردأنا إلو ما نبو فرانسيس أبتكزيت بيوت نيرا سلمنتا يدك فاتيكان سلسخون أبي كيت كاتبكي أبقى زحا خيت كاتبكي تلقس إتيوم مسلمنا إرتراح أني نريوم علينا شعبان تأثيري لو إحنا مسلمين يمدو بلو أبي خدو مس فلسطين خدو قال أبزي فرنسا سلام وصل في جيروم شعبان زي ناي فلسطين سلام وصل في ديوم دو قبضو لو لانتاي بل إحنا فلسطين كل جزء إبلخا مسلم كابلو كمزي ندس على زبلو سلازو خونه دق ميكا نبلو مالتي كنشا ريخوما ما راهو دوق براتوات زيوم كنشا دق اسمرا زلو شودن هاجرون كوينا تسمعهم أبسالا بفلاي كتما أبسالا ريخوما لهم أبسالا نزين كنشا إرتراوي بقى كتوميا قدم أبو يستدني رخول إرتراوي تي كنشا بزحات كنشا أب أبسالا عم تروحبهم معناته تي أبسالا أب إرتراز موصو سبختنا كنشا كاب أبسالا عم تبقسم تا تشرچون يونيك تشرچيا نايتنا شودن كله أبتناي لوتران قال عينتي جين فليز بلا أقاوم هذا أبتناي شودن تشرچ مدبر حاس سويدنيا أبسالا كتما أخيدن يرني كلتشان 10 شمنتر حجي بوزحات دق خنشاب أترابو سلمنتاي عدوم يتمصلهم نسا كتم نسا كبرات بعد شودن بحافش أخاني ناي كنيشا كتم وانجيلاويان ون دحار كم قال أيتا عد إنجليزون وسيدهم ما نيروم مناتو وانجيلاويان بترسان على تشرش تلوتران الله تلوتران إيفانجيليك تي عندنا شودن كويني ده حارت وانجيلاو تشرش دبالك أني مس عند إنجليز مسي أرثوذكس هويان of course قال يوم بفلاي أبزجزي ألكس أب جبت أنت خيدهم عدهم كتم أنت مسلاهم الله بعال ألكسندريا بعال كايرو قدامات هالو أب جبس مسكودو زنافو قولو أب جبس مسكودو بقى أمن قصة سمعت دقاتو دمسلوم هالو زيوم أرثوذكس أرثو أب أقسم عدناي نسو ناتناي روحهم دلهم أب بعال جبس مسكودو دس دبلهم أرثوذكسين رقم أرثو كوبتيكو جبس انت خدو بقى منقص سمعت دقاتو مسلوم هالوكو جين قروب فلي يبليوم مناتو جبس خيدو ماي ترودو ماي كونتن كلا جين مجزأتيو أبونا أنطونيوس مستأثركو تصقعت خونهم مسيلاتهم أب جبس يوم تصقعهم كبرات حوات زيهم أرثوذكس بينتلو كيف زلهم كبرات حوات أسوعلو أرستي ناتي liberating Eritrean mindset from colonialism يزبط تاب ناقبرنا خبرات حوات تاب كبرات حوات تاب
تابتابنا قبرنا صبوق سمع انت له دمص خا حدا قبرو لي مناتو شيشي لو خيلو وي غلي باك جراوند دمص خيلو اجر ما قدخم انا مسكون كي ازم بنت خريخم ما لهدم كبرات وات تانكي تيك توك ودعدي ازم بنت خريخم مدلهم ازم بنت سلمتام ام حرنيا تفوتو كبرات وات سلمتام جنب انت ام حرنيا تفوتو غرمن ام حرنيان انجليش بتاع من تفوتو كباب ኤርትራ دول ኦርቶዶክስ ኣብ አዲስ አበባ دول ጴንጤ ሓወም ኮይኑ ስምዑ ሙስኡም ሓርኛ ዛረብ ኩሎም ሓርኛ ፐርፌክት እዩ ሓደሎ ወዲ ሓቦይ ፋርስ ዝብል ኣብዚ ሪኹሞ ተለዎም ጴንጤ ፋርስ ገለ ዝብል ሪኹሞ ኣለዎም ተ ንፍዕ መዝሙር ገለ ንፍዕ እዩ ጴንጤ እዩ ብጣዕሚ ደስ ዝብለኒ ኣምሓርኛ ኣብ ዒላ በሬድ ዓብይ ንእሽቶ እዩ ኣምሓርኛ ሳበይ ተማሂሩ ገርመኒ ሪኹሞ ኣለኹም ፋርስ ገለ ዝብሎ ጴንጤ ደሎ ሕጂ ብዙሕ ሰብ ካብ ነጋሽ ይሓይሽ ካብ ነጋሽ እዚ ካቶሊክ ዝነበረ ክልቲኣቶም ካቶሊክ እዮም ከዓ እዚኦም ካቶሊክ ጠፊኦም እዮም ባይዘው ካቶሊክ እቶም ቀንዲ ካቶሊክ እዮም ሕጂ ጴንጤ ኮይኖም ደሎ ሰባኽቲ ነጋሽ መምሃርተይ سلمتام ما حرنيا تفوتو زوم بنتي ካልኣይቲ ከዓ እንግሊሽ ካ ፐርፌክት እዮም ዝሆኑ ስለምታይ ትፈልጡ ዶም እንግሊሽ ድኽእሉ ኣሜሪካ ኩላና ኤርትራ ኣሜሪካ ጴንጤ ምስተሸገረት ምስተኣሰረት ንመን ትጣርዕ ትፈልጧታም ኩራታ እዚኣ ኩላ ጴንጤ ኣሜሪካ ትጣርዕ ኣሜሪካ ናብ ጴንጤ እንተልካዮ ኣውቶማቲካሊ ኣሳይለም ናትካ ቅቡል እዩ refugee status without any أبغى automatically أتبقى بنت أنت هلك إرتراو بنت أنت هلك سلطنة فلتو ده براتوات سلطنة زي أبو كوزي أرخيبا ود قش جرماي زي أبو كور خيبواس أب سنغال ديجا لخيدوس بنت أيلو ورقت كرك كوي سلطنة زي جبرو كيلن انتاي مالته بنت أنا أمريكا جزءات يوم كبراتوات زاس واحد جيت سيرتيفيكت ناتهم حدا باستور درجة واب تغينو حدا وانجيلاو قبال تغينو هواريا زبل نبي زبل معرك واتس تغينو حدا بنت سباخي باستور اب امريكا زولو ناي بنتكوستال تشيرش هيد كوارتر كاب او سيرتيفيكت كركبالو اما من دالو بإرترا تقولون جيت مسلم على زهر خيط وميكا خيط قالهم كحجي تركي كيدو مالو اب تركي اسطنبول على ناي قدم ذكرهم هنا عثماناويان نكون يرنا دبلخا هنا عثمانيين يرنا هنا يالت الحبش دك نايبينا تركني يرى عثمانيين يبلخا حجي بخو ارداغون كا عثماني كمن صوص لدبلهم اب تركو خوفيلهم صبيلو تمويلهم اتيوم ارثوذكس ابونا انطونيوس مستأسرهم ግብጽ ኸይዶም ግብጽ ኻ አቡነ ማቃሪዮስ በሃል ናይቲ ግብጽ አባል ሲኖዶስ ነይሩ ንዑ ተኣሳሲሮም ሕጂ አሜሪካ ኮፕቲክ ናይ ግብጽ ኤርትራ ተመስርታ ኣላ በቃ እቲኦም ከንሻ ብምሎም ሾደን ሒዞም ተረፈ ጴንጤ አሜሪካ ኮይኖም እቲኦም ካቶ اسمع فاتيكانيم كل جزء امو ارتراد امنا اللوا من اب ارتراس مني وانا ارتراس مني اتزحاش بارتراسي سرت دلوس مني كم مجزات قروب كوصانا زخيل مني يسكي كبرات بهايمارت مصينات الكاثوليك ود مسوليني روحون حياوين مسوليني إلو بتكسانا بس مرة سرحي زلو قد انت تأذخونا شجرة قد ما تو قد يفنا فاتيكان يزرعي تفولت دو خبرات واتا بزحات إرتراويان كندا خيدهم دلو بفلاي كاثوليكا زوم بلين بمولهم نكندا خيدهم سلمتاي تفولت واتا تيامستير تفولت دو خبرات واتا كاثوليكا زوم بلين بمولهم كندا خيدهم بخمي كم زخدن كندا تفوتوا عدد أمستير
يحتوكم الله ملسي اتيوم كاثوليك بفلاي بلين اتيوم بلين بمولوم نكندا خيلهم سلمتاي تفلطوا دت امستير اتيا كاثوليكا ناي كندا سبونسر شيب هيباف ايدات لوم تيم تشيرش مالتي اتيا ناي كندا كاثوليك سبونسر شيب سلذهبت بمولوم ناب كندا خيلهم اتيا كند سبونسر زنبرات نتي ارتراوي نساع وسيداتو قحط أبيلا وسيداتو اتيا كاثوليك دقا اكيبا في كندا دقا اكيبا ቤተሰብ አጋጣሚ ዕድል ተገርካ ሽዑ ስፖንሰር ብገለጽ ይጋልካ ቤተሰብ ካቶሊክ ተጸኒሕካ በላ እዚኦም ሰንሒት እጂ እዚኦም ብሌን ብፍላይ ብሙሎም ኢላ በዒድ ወላ ብሙሎም ሳላ ካቶሊክ ቸርች ናይ ካናዳ ስፖንሰርሺፕ ክለው ገይደ ደቃ ኻትክም ናይ አውስትራሊያ አላ ሓደ ጀበርት ነይሩ ጀቤኔር ሓደ ካናዳ برهان ديجل زبال أبز جزء طرطات يوز يدلو نصها بملا نزي مسلم أستراليا سيدوا نا إنجليز قرب سلطة تاب أنت خلهم أمريكا أكيباتهم من داي قداي زخانة تك أفلاي ود أرثوذكس أرثوذكس هرقفنا بله كل شجرة يوردن مالتها يكون كاثوليك شجرة يرخبوا من بكل كرتة هاي مصون مالتها يكون نوصل له نتمجد زي يبلوا مبزحته جين تود تجرينيا تود تأرثوذكس ود حرستاي إذا كله ما كراسيدوا وانا زي بلو بإرتران تلي ولا حد أجوخاز بلو زي بلو بسريو أبز بتصح تليت ود أرثوذكس تجرينيا سلستي هاجرنا تيا unfortunately لها كلهم صلاتها أرثوذكس صلاتها تجبرها كلهم نسمي يا أرثوذكس صلاتنا كلهم ياها سلمنتا يا صلات كوينا أنت أنكو أبزخون عد خالي بوتا زي بلا حب زي بلا معقوب زي بلا تليا أنت أرثوذكس هاي أتيهم جبس أنت هاجرهم عن تبغى خليفكم زانيه ناي أرثوذكس أوتونوميو ناس أيو كحجوز خاي فتون جين ولا حنتي كساية بلوما جبس أو يعني بعلوم هاي رخيبهم يوم حجوز خانعها جبس أويانسي أب جبس توم كوبتيكسي نبعلهم هم انتهي وحسنات اللهم نعنا نيرتا نحنا كون حايش كبهم نحنا نحايش ده حكي إثيوبيا نحنا نحايش ده حكي أب إرترا دلو كوبتيك أرثوذكس أب إرترا إثيوبيا دلو أرثوذكس حايش كابو نابو جبس انتو هاتكا مسلا كامبر ولا حنتي تفضلوا ديهم تيوم أرثوذكس تيوم مسلم إرتراويان أب جبس زلو تيوم مسلم إرتراويان أب جبس زلو بينو فيصل دبال أكباب يوم زنوبرو فيصل دبال على نايت مسلم إرتراويان زنوبرو لو بوتا كم دك جبس خوينا ميم زنوبرو أبو دك جبس خوينا ميم زنوبرو مستيوم كريستيان أين برونيا أبتي جبس فيصل دبال أبو الله بكا قال يوم كالعي ولدو سالساي ولدو قال زبصحيهم حدا إرتراو مسلم أب جبس رخي كايو نعاها بطرات كاي سيعني بطرات كاي سيعني جبس أوي بقى أخلو سودان تخي دخي حدا إرتراو مسلم سودان تخي دخي يا حبش بلكا يا الحبش يا حبش تي حبش كونت مسلمات ملكا تفلتو دخم كبرات حد حبش نت مسلم إرتراوهم تملكت تفلتو ده نتي إثيوبياوي تجمت إلهم جين أنت حبش نت خرستان راح يلقبولو تدي يكون عيالة الحبش دبال تفلتو ده كبرات حد عيالة الحبش مالته أب تحت تركز محدر زنبرة بوتا جماجم كأي بحري كسب جدا عيالة الحبش دبال
اتي حبشة دبال نت مسلم اب ارترا زنبر اب تحت مجزاتي جبصي تركاويان زنبري نت خريستيان اي ملكوتوني نت ارثوذكس اي ملكوتوني نتي اب مجزاتي جبص تركي زي ورده اب تحت عثمانيين زي تجزئ اي ملكوتوني ياله الحبش كبالكلو اب تحت تركي زم حدر زنبري اب تحت عثمانيين زم حدر زنبري حرقيقو قال كفالات سواكين زي ناي دنكل كباب اوروب جبس جيبوتي يمن قال كفال كساب جدة يالة الحبش يبال اب سودان مسكت كاجين اتي اناتوم يرقفوا مسلم سوداناويان كوينوم يا حبش يبلها اتي اتصبط نجرجين اب سودان ينفسهم يدناغرو سعود عرب مسكودوجين تفلطون ده مسلمين ارتراويان اب سعود مسكود انت يبلو تفلطو دم كفرات اب سعود مسكودوجين نحنا حبشينا بلو نحنا حبشينا نعاكم تقبلناكم دك محمد صعبتو زنبورو قريش تشجرهم كلو نحنا دك حبشات تقبلناكم يلم تي حبش اب سعود مسكودو نعاهم يتملكت نت مسلم ارتراوي اب سودان جين سوداناويان حبشا يكونون حبشا مدر حبشا بسودان فلوطي الحبش فلوطي يالت الحبش سلازين انا بحفشان كله كي اي فولينانيوم اسلامايكا كون كريستيانايكا اب سودان مسكتكا انسا كلاتك حبشاها اتيم ارتراوان حجي سوداناويان كمسلو سلوز دوليو مستيوم سودانين لك كم مسلو دخل سجل مسبلو كسلا اوروما يودي كلا سودان اتو مسبلو قلبت إلهم الحبشة بالخاص نصهم سوداناويان ومسلو اتاك حبشة نت كريستيان راح تملكه اب سعود عرب تسجير كاجين اب قطر تخيتكا امارات تخيتكا جين حبشة مبال ترجم اللوا كبر اللوا كبر توبوميا نحنا كو دك نغاشينا دك النغاشينا نحنا الحبشي يلوم اب جوردان اب ليبانوس ديوم صوفي محبر مسرتهم دلو الحبشي اب ليبانوس كيدوم سينا حدا ود حبشي اثيوبياوس كاب هرر ناي قران ممهر كوينوس معلم كوينوس ناي صوفي محبر كمان مسرتو اب ليبانوس بوليتيكاوي بارت مسرتهم ناي الحبشي كبركو ما خندوك يكبر دولهم الحبشي تبالسي اب يم اب ليبانوس يدل زعبي ناي صوفي محبر زي حجب السودان اب اثيوبيا مزيد دباسوم زلو الحبشي ودس اثيوبيا خوينو اب ليبان مهناتو ابو خيدوم نحنا الحبشي انتي هذا الشيخ انت تمايرو اميكا غلي معلم كوينو سكولار كونت كوينو افلطو بخميو اثيوبياوي صليميو كبري ركبني عبدي انت يجي نقرم انا حبشة انت يجي قرب حبشة ها ود التحيا واي نقوسي ها ودتي نقوس اكسومي ها سخا كبر لك بسلمنا تبهيلو بوتا يركب اكسوماوي بمخانو حبشة بمخانو ود اكسوم كوينو بوتا يركب الحبشي كبر لوا عبد عرب اب ليبانوس كبر لوا اب جوردان كبر لوا اب سعودي كبر لوا اب امارات كبر لوا قطر كبر لوا اب كويت كبر لوا اب بحرين كبر لوا اب سودان جين واقع بالكان يا حبشي يا حبشي تبال عبد اب جبس اب نوكت كاي مسكت كاجين عبد كي تبال مناتو بمولو افريقاو عبدي صلي مسخان تاع ولا عرب جلبي اكبر ولا قل كبر عبدي خصلي خا كابت خال افريقا او تفليكات اللي حبشي مو قادره ازيد لكم دلو خبرات عاد نحنا ناي مجزاتاو تحساسباي كم زغيرنا اغازيان تاي سرحو يتبلا بصحتو زيج اغازيان نزو كليو ترديو كم مجمري انا حجي مجمري اداني نبرن كورات عاد انت يام زبل دلو
كاثوليك فاتيكان نسخم دق ميكا دق جلي دق محمد دو دق كوبتيك جبس دو جل خبلو خلو دق كنشازي أو مش ودن دو جل خبلو خلو انتهم زبدو لو رداني نبرن معناتي إرترا نا 4 هيمونوتات عديا ناي كاثوليك كنشات وهدو مسلم بحفشة نا 4 حجي خمس لدبل سخاسي كاثوليك سنت يوم كان تايم كاثوليك سيتيز اوفيس ودي فاتيكان كبرها خلو it is a shock كم يجي راني إرتراون دي أنا ودي بعد حاجة سكوي إذا كله بيت مرتي أنا كده مرنيري إذا كله بيت مرتات إذا كله تكالاتكو سالا كاثوليك وحابز تماهر كاجلو الخاتم كاثوليك مو كحلو نتناي مجزات تكالات المسلم كان إحنا عرب ندينا قلب لك إحنا كو دك النجاشينا قلب لك تاريخ لنا كو قلب لك أجازيان نزنا جرز إذا كله نهاي مجزاتيه تونو يبلكان فاتيكان كيتكا تونو يبلكان بارياها ناي روماويان ميكا خيتكا تونو يبلكان باريا نايتهم عربيخا جبس خيتكا تونو يبلكان باريا نايتهم كوبتيك مساريخا نناتا جيوبوليتيك استقلقل الازهر كيتكا نتيوم ناي الازهر مقابري خيكا نايك ارنا افريقيا لؤخ بارياخا عرب تبل سلمنا تيلوم سلمنا تبل جبس ددليتو تقبر لوخ باريا ناي جبس يخا عبد يخا ترجم يبلكان الازهر ناي جبس راب حد امبر نعاها راب حيلا سريحه يتفلنيا سلازي سخا مغابر يخا لوخ يخا اقلقال يخا عسوب يخا جبسي الازهر تماركا ابتناي كوبتيك موناسترس دلو يمهاروخا كوبتيكاويان باريا ناتوم يخا لوخ ناتوم يخا رابحا ناي جبسي ناي فلقني الحلاويقة بزعبا ناصنت كاي قدسو بزعبا حرنت كاي قدسو بزعبا قطبخا معبالي خاي قدسو نيم جبساويان صراحة سخان فلقني الحلو لهم فلقني الكيت تنكفلهم كاي بحرون حلو لهم عساون كيت قفف كاب كاي بحر عسا زقفون سوم جبساويان يوم سوم ديم كاي بحر عسا مصيوم دوزوناتنا انت سوم جبسان انديوم مراخبنا يجبس اندين تحزاب إرترا حجة خاي سياس كأن هلا نجبس يركب علون زحزنك سعود عرب تاي تاي لك تاي سعود عرب باريانا تاكوها حاجة كبر of course جنزب حتخفل نزي على إيمان تدربي لان حتى أتي مقلي تبعيلا إيمان كدرب كمان 10-30 يورو تخفل كندي حاجة تقبر كندي تخفل كبرات عاد حاجة تقبرنا السعوديين ميكا كندي يتخفل جنزب كندي يتخفل سكي إذا كل جنزب زأكب كايا ورك إنجلن حدا مسلم إرتراوي جنزب أكيبو قدامي حلمي ناتو زعبت حلمي ناتو ني السعود عرب كنجدي السعود عرب كا كبدو مقفحو حرشاي بلوم قلي بلوم إذا كل مقبني عالم زبلت مقبو له زبلت ورقني عالم أقول له 3 شيح دي 3 شيح تخفل كاب إرترا كابز فرنسا 10 شيح دي قلي هذا كاثوليك فاتيكان رومان تأتيكو هذا كاثوليك من قصة سمايات كم تأتوي تفلتو تاب فراتوات هذا كاثوليك فاتيكان تأتيو من قصة سمايات كم زأتوي حجي فيديو دا ساي قبركم بر أبزو 4 جزية نيروم زي بوب ليو مستمر قاية متشيم نيروم كاب إرترا أفتي روما يطاوع نيروم هذا بينتي ناي أمريكا عصوبي ناي أمريكا ربح يزحلو ناي CIA مقابرياي أمريكا مفنك ألا من قصة تقبر تخوينا ناتا لؤخات ناتا عند أمونات أب إمباس أمريكا زمالالوسو أمريكا تدوليو تحساسبا زركحو بمقدنا يتيوم بينتي كوستال تشرشي جهوفا خمان قدم نيرم جهوفا جزيو ما بكيعم دحير سوفيت حبرت باي باي تفلتو دو جهوفا أمريكاويان أنصار سوفيت حبرت نزقبرو زنبورو ناي CIA منقصعاس يقلقل كم زنبري جهوفا نيروم بزحات أب جزيت درقي بإرترا أب إثيوبيا جهوفا بزحات نيروم دق خرا نيروم بيت سباي كمان نيروم بلين نيروم بزحات نيروم جهوفا
መንግስቱ ኃይለ ማርያም ስወደቀ ሶቪየት ሕብረት ምስ ወደቀስ ጀሆቫ ቤሎ ደይትብሉ የለን ኢትስ ጎን ፖለቲክስ ነይሩ እንታይም ዝብሉ ኮሙኒስታዊ ተሓሳስባ እንታይ ዝብል ኣብዛ ዓለም መንግስቲ ይብለካ ናይ ሰማይ ነገር ገለ ኣምላኽ ዝበሃል የለን መንግስቲ ኣምላኽ ዝበሃል የለን መንግስቲ ናይዚ ምድሪ እዩ ነዚ ናይዚ ምድሪ እዚ መንግስቲ ተለኣኮ እዩ ዝብለካ ዲክታተሪት መንግስቲ ንዑ ኢኻ ትምእዘዝ ናይ መንግስቲ ኣምላኽ ዝበሃል የለን ንኣምላኽ ምእዛዝ ዝበሃል የለን ናይዚ መሬት እዚ መንግስቲ በዓልና ኮሙኒስቲ ኢና ብለዋ ጀሆቫ ኣንጻር ናይዚ ሒዙ መፅኡ ናይዚ መሬት መንግስቲ ዝበሃል የለን ንሕና ኣገልገልቲ ናይ ዝኾነ መንግስቲ ናይዚ ምድሪ ኣይኮናን ንሕና እቲ እንኮ ነገልግሎ መንግስቲ ናይ ኣምላኽ መንግስቲ ኢሎም ኣንቲ ናይቲ ኮሙኒዝም ኣተሓሳስባ ሒዞም መፅኦም ሶቪየት ሕብረት ምስ ወደቀ ኮሙኒዝም ከኣብቅዑ ጀሆቫ ከኣብቅዑ ጀሆቫ ቤሎ እጂ ኣቤሎ ኣንፈቶም ጠፊዎም ናይ ኤርትራ ጀሆቫ ዝነበሩ ኣቤሎ እጂ የለው ጀሆቫ ዊትነስ ዝሕዝነን 2-3 ኤርትራውያን ብዙሕ ተኣሲሮም ተሳቂዮም ጀሆቫ ዊትነስ ኣቤሎ እጂ የለው በርከ ኢትስ ጎን ኣሜሪካ ይትምውሎን እያ እቲ ቸርች ሁሉ ግን ኣይትምውሎን እያ ስርሑ ሰሪሒ እዩ ዓረብ ናሽናሊዝም ኣቤለ የለን ናብቲ ነጥብና ኣቱ ንሕና ከማጋእዝያን ማለት እዩ ኣብ ሃገርና ንነብር መስለና እምበር ዋላቲ ኣብ ሃገርና ነበርና ኣተሓሳስባና ኩሉ ኩልንትናና ናይ መግዛእቲ ተሓሳስባ እዩ ዛትስ ዋይ ሕጂ ሽግር ኣብ ዘጋጠመና ግዜ ኢሳያስ ጨፍላቕ መንግስቲ ምስ መፅ ኮይኑ ምስ መፀ ዲክታተር ምስ ኮነ ክንፃወሮ ይንኽእል ኢና ሓዲግና ነቲ ዓዲ ወፂና ኣይትምልከተና ነቲ ዓዲ ምክንያቱ ንሕና ኣብ ኤርትራ ንነብር ግን ከዚ ኤርትራውያን ኢና ነርና ጉዝ ኣብ ኤርትራ ኣይናትና ነያ ዲፈንድ ክንገብር ኣይንኽእልን ኢና ሙሉቕ ኢልካ ትኸይድ ተወድያ ኣይትምልከተካ ነቲ ዓዲ ኣይትምልከተካ ነያ ገዲፍካ ትወፅእ ከምዚ ጀቤ ዝገበርዎ ክብራት ኣሕዋት ጀቤ ኣብ ሱሳታት ቃልሲ ተጀሚሩና ኩላ ቃልሲ ብፍላይ ፅዕቕ ምስ በለት እዚ ኩሉ ወዲ ትግርኛ ጠጠኒኑ ቃልሲ ይኣቲ እቲ ቃልሲ ክብርትዕ ከሎ እቲ ቃልሲ ክመርር ከሎ እዚ ኩሉ ወዲ ኦርቶዶክስ ትግርኛ ኣብ ቃልሲ ይኣቲ ኣደይ ትገድፍ ኣቦ ይገድፍ ህፃናት ኣይገድፍ ኣዋልድ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ኩሉ ከቲቱ እቲ ቃልሲ ክጥንክር ከሎ ዋና ኮይኑ ነቲ ሃገር ነፃ ኣውፅይዋ ጀቤቤ ከይቶም ስዑድ ዓረብ ኮይኖም ንመንግስቱ ሃይለ ማርያም ከይሓፈሩ ገንዘብ ህቦ ጀሚሮም ብሄር ፍለጠና መንግየ ስዑድ ዓረብ ኮይኖም ንሕና ኢትዮጵያን ኢና ኣብ ኢትዮጵያ ብሄረ ብሄረሰቦች ኣፍልጦ ሃበና ብሎ they don't care ሃገሮም ኣይኮነትን ክፅንክር ከሎ ገዲፎም ኸይዶም ክብርትዕ ከሎ ተቃልሲ ገዲፎም ኸይዶም ክመርር ከሎ ገዲፎም ኸዱ ካቶሊኮም ከንሻኾም እቲ ሙስሊሙን ገዲፎ ኸይዱ መብዛሕትኡ እትወዲ መሬት ግን ክኸዶ ዘይክእል ክብረቱን መንነቱን ዘይገደፈ ህዝቢ ግን ንኣብነት ህዝቢ ሳሒል ኣይገደፈን መሬቱ ገጢሉ ተቃሊሱ ህዝቢ ሳሒል ኣይተሰደደን ፅንኩር ነይሩ ግን ተዋጊኦም መሬቶም ሓልዮም እስከ ደቂ ሳሒል ተሰዲዶም ትብል እስከምፅለይ ኣብ ሱዳን ኣለዎ ደቂ ሳሒል ብዙሓት የለዎም እቲኦም ኣብ ትሕቲ ቀቢላታት ዝወረዱ ግን ቀቢላውነት ዝሰቀበሉ ቢንዓሚርና ገለ ዝብሉ ግን ኩሎም ሱዳን ከይዶም ኣብቲ ከሰላ ኮይኖም ነፃ ኮይና ዶ ኤርትራ ብለዋ ኤርትራ ነፃ ኮይና ዶ ካብ ስደት ክንምለስ ዶ ብምሎም ዘብ ቀቢላታት ኣብሎ ናብቲ ነጥብ መፅእ ክቡራታት ናይ ኣተሓሳስባ ምሁራት ከ ሕጂ ረኣዩ ኢሳያስ እናበርትዐ መፅዩ ጭኮና እናበርትዐ መፅዩ 2004 2005 2006 ኣስመራ ዩኒቨርሲቲ ዝተምሃረ መንእሰይ ኩሉ ቅንጥጥ ኢሉ ወፅዩ
ኣስመራ ዩኒቨርሲቲ ዝነበረ ህግደፍ ኢሳያስ ማለት እዩ ሓይሉና ብርትዐ